ਬਸ ਰਿਹਾ ਸੀ ਅਧੂਰਾ ਅਧੂਰਾ, ਅਸੀਂ ਬਸ ਰਿਹਾ ਸੀ ਅਧੂਰਾ ਅਧੂਰਾ। ਅਸੀਂ ਬਚ ਰਿਹਾ ਜੀ ਅਧੂਰਾ ਅਧੂਰਾ। ਸਿਗਰਟ ਜੋ ਵੀ ਪਲੋਤੀ ਨ ਛੜਿਆ ਸੀ, ਜਾਂਦਾ ਰਿਹਾ ਜੀ ਅਧੂਰਾ ਅਧੂਰਾ। ਅਸੀਂ ਬਸ ਰਿਹਾ ਸੀ ਅਧੂਰਾ ਅਧੂਰਾ, ਅਸੀਂ ਬਚ ਰਿਹਾ ਜੀ ਅਧੂਰਾ ਅਧੂਰਾ। ਮਾਇਤਨ ਦੇ ਭੋਖਾਂ ਸਕੂਲ ਵਿਆਸੀ। ਉਸਤਾਦ, ਉਸਤਾਦ। ਮੈਂ ਤਨੇ ਜੇ ਭਵਖਾਂ ਸਕੂਲ ਜਾਸੀ, ਉਸਤਾਦ ਜੇ ਭੋਖਾਂ ਬ੍ਰੇਕ ਮੇ ਭਗਾਸੀ, ਕਿਤਾਬ ਛੜਿਆਸੀ, ਹੋਟਲ ਤੇ ਪੋਤਾਸੀ। ਸਜੋ ॾींहुं इहो उर्दू में चवंदा रहियासीं, पढ़ेंगे कढ़ेंगे बनेंगे खराब, रुलेंगे बिनेंगे बनेंगे नवाब। असीं बस रहियासीं अधूरा अधूरा, असीं बस रहियासीं अधूरा अधूरा। हिकिड़ो किसो आहे साईं, वॾो शौक़ु हो शादीअ जो, वॾी मुश्किल सां रिश्तो थियो, ज़मीन गिरवी रखी शादीअ जे लाइ विहांउ कयो, माइटनि खे सॼो, दोस्तनि खे सॼो, डेगियूं लथियूं, शादी शुरू थी वई। हमराह अची चयो, तुम्हारी कुंवार रात भॼी वई। असीं बसि रहियासीं अधूरा अधूरा, असीं बस रहियासीं अधूरा अधूरा, असीं बसि रहियासीं अधूरा अधूरा। साईं। जी, असां बि सऊदी वियासीं, घर जूं मेहूं खपायूंसीं, सभु कुझु हुयासीं, कमाइण लाइ वियासीं, उते पकड़िजी पियासीं, 14 ॾींहं जेल में हुयासीं, घर आयासीं, कर्ज़ भरियासीं। असीं बसि रहियासीं अधूरा अधूरा, असीं बसि रहियासीं अधूरा अधूरा, असीं बसि रहियासीं अधूरा अधूरा। पेट पालण लाइ राग सिखियासीं, राग बि पूरो सिखी न सघियासीं, ॻाइण खां बि वियासीं, पियण खां बि वियासीं, हसंदा रहियासीं अधूरा, असीं बसि रहियासीं अधूरा अधूरा, असीं बसि रहियासीं अधूरा अधूरा। उस्ताद, वाह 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 उस्ताद। 100 रुपया ॾे, हेतिरी देरि खां बर्दाश्त कयो तमाम। 100 रुपया ॾे, बर्दाश्त कयो। 100 त करे 5 वठि, हल होॾे वेही। हल बाबा, बाबा। वाह साईं, वाह साईं। असां वेठो था असां। वाह वाह रईस साहिब वेठो आहे। अॼु कमाल करे छॾियो अथई। ऐं उस्ताद खान साहब, ख़बर आहे जो तव्हां कलाम हाणे इहो ख़राबु कयो, उनजो शाइर ख़लकण आहे, हिते वेठो आहे। इहो साईं। साईं, साईं, आकाश साहब, मां माफ़ी थो घुरां। आकाश अंसारी। साईं, मां माफ़ी थो घुरां आकाश साहब। इहो न आहे बाबा। अच्छा। इहो आकाश न आहे, तव्हां ज़मीन ते लथा। आकाश साहब, मां माफ़ी थो घुरां। इहो आकाश न आहे, दुआ आहे। दुआ आहे? हा। तॾहिं त दुआ पिनण आयो आहियां। हे वेठो आहे साईं आकाश अंसारी। साईं आकाश साहब, ख़ुशि आहियो? हा बिल्कुलु। तमामु बहितरीन शाइरी तव्हांजी, माफ़ कजो, असांखे अॻिते मिसरा न पियो अचे, असां पंहिंजा हथ जा मिलायासीं। बाक़ी थल तव्हांजो, थल तव्हांजो, बहितरीन। साईं, उस्ताद खान साहब असांजे पाड़े में रहंदा आहिनि। जी, जी। अच्छा। ऐं तव्हां छा सम्झो, पिनण आया आहिनि छा? सही, असां ॻाईंदा आहिनि। सुनील आहिनि। पाण वटि जेके नाबीन थींदा आहिनि ॿारहाड़ी में, जी। उनखे चवंदा आहिनि हाफ़िज़। हाफ़िज़ आहो, तव्हांजी ॾाढी सुर ॾाढो सुठो, ग्रुप सुठो। वरी मतिलबु ई नाबीन आहे साईं। वरी महिरबानी साईं। ॾिसो था ख़ुशबू ते घड़ी घड़ी वञी कीअं थो वञे। असां उहे नाबीन जेके चङी शइ जल्दी में नज़र अची वेंदी आहे। भला होॾे नथा वञो। सोराब साहब शायदि हेॾो वेठो आहे। हा। पहिरियों मां ईअं सम्झो त देगड़ी पई वञे रोज़ चांहि वारी। तमामु ज़बरदस्त सही। हमारो ख़्याल आहे मास्टर वली वेठो आहे। जी। हारमोनियम पई आहे। मां मास्टर साहब आयो आहे, ख़ुशि आहियो साईं? वाह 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 वाह। अच्छा। हेॾां उस्ताद, हेॾां वेठो हेॾो वेठो आहे। मास्टर ख़ुशि वली। आहियो सर? इहो साईं बाजीअ सां था ॻाल्हायो तव्हां। कलाम साहब, ख़ुशि आहियो? तमामु सुठी सही। तव्हां सभु वाह। बहितरीन, वाह, वाह, ताड़ी। माशाअल्लाह, हिन ई टाइम में बहितरीन। ॾाढो सुठो लॻो। ऐं जे असांजी माना वॾी सिर्फ़ सां ॻाइण में, पर पहिरियों दफ़ो असां बाजो सचो ॾिठो आहे, वॼे कोन थो। वाह वाह सही, वॾी महिरबानी तव्हांजी, ख़ुशि हुजो। हा, साईं। असीं बसि रहियासीं अधूरा अधूरा, असीं बसि रहियासीं अधूरा अधूरा, अॻियण खां बि वियासीं, पिनण खां बि वियासीं, असीं बसि रहियासीं अधूरा अधूरा, असीं बसि रहियासीं। मास्टर वली असां वटि मौजूदु आहे त हिकिड़ो कलाम थी। توکي گهر ته تو وتو آ، توکي گهر مينٽين ڪرڻ ايندو آ ڇا ڙي؟ بابا هي لافٽر هائوس آ نه ته کل ڀوڳ ٿيندي رهندي آ. توکي مان ڏيکاريان ٿو لافٽر هائوس آ پٽ، توکي ڏيکاريان ٿو. تون هڪڙي ڳالهه ته ٻڌ، توهان جو هي موٽر هلايو ٿا پاڻيء جو، ها. اوور فلو منهنجي گهر جي ڇت تي، 5 منٽ ۾ تنهنجي پاڻيء جي ٽانڪي فل ٿي ٿي وڃي، تون موٽر بند نه ٿو ڪرين، اسان جي گهر ۾ سوئمنگ پول لڳو پيو آ، ڇو؟ ننڊ پئجي ويندا آهيون موٽر هلائي ڪري سمهي پوندا آهيون. نه ته پوء مان وارا گهر پڻ هي سم ڇا ڪري ڇا؟ توهان جهڙو ننڊ ٿا پئجي وڃو. هڪڙي ڳالهه ته ٻڌ، پاڙي وارن جا ڪيترا حق آهن توهان کي خبر آهي؟ چاچا. وڏا حق آهن پاڙي وارن جا. مهمان آيل آهن اسان وٽ. اسان جي گهر نه ايندا آهن ڇا مهمان؟ تنهنجي گهر ايندا آهن. مان واري گهر به مهمان آهن، مڙين ٿا تار سيکارڻي انهن کي هاڻي. نه پر مسئلو اهو آهي جو مهمان آيل آهن سٺا سٺا ڊاڪٽر آڪاش انصاري آيل آهي، دعا ميمڻ آهي. ماسٽر ولي آ ڏاڍو سٺو ڳائيندو آ. مان مهمان منهنجي اکين تي رحمت آهي مهمانن سان مان ڳالهايان ته پر توسان ٿو پڇان ته تون موٽر جو بند ڇو نٿو ڪرين ٽائيم تي. نه پوء هاڻي مان آٽوميٽڪ ان ۾ سسٽم هڻائي ٿو ڇڏيان جيئن ٽانڪي ڀرجي ويندي نه موٽر بند ٿي ويندي. پوء هينئر جيڪو اسان جي گهر ۾ ٻار تار ٿا هڻن اهو ڪير ڪڍندو پاڻي. اهو بس پوء توهان ڪڍي وٺو في الحال. پاڙي وارن جا سائين وڏا حق آهن. هنن کي خبر ڪونهي ڪا پاڙيسري جي ڪائي وڏي ڳالهه آ. اهو ته آهي. مهمان مان مڃان ٿو رحمت هوندو آ. پر پاڙي وارن جو خيال ڪيو وڏو، پاڙي وارن جا حق سڀ وڏا. مان سائين مڃان ٿو مهمان رحمت هوندو آ، مان مڃان ٿو پر ڪٿي ڪٿي مهمان زحمت به هوندو آ. حق سڀ وڏا پاڙي وارن جا. ڏسو بلڪل خبر آ اسان کي. توکي جي خبر آهي ته تون موٽر ڇو نٿو بند ڪري رنگ يا دشمن. موٽر بند ڪندم هاڻي چاچا غلطي ٿي وئي اڙي يار. چاچا 10 رپيا اٿئي؟ ڇو؟ بس جو ڪرايو ڏيان هن کي وڃي نه ڇو آيو آهين؟ هي هو ته سوئي وانگر نه آهي جيڪو ائين ٻوري وڻي چانور چيڪ ڪندا آهن. هڪڙي ڳالهه ته ٻڌ، مان کي حيرت آهي سائين الله جو مينهن به ڪلاڪ وسي بند ٿيندو آهي. هنن جو موٽر 24 ڪلاڪ ٿو هلي. مان چئي ڇڏيندومان. هنن جي هن اوور فلو ۾ منهنجا سائين ٻار جيڪي آهن اهي ويهجن ٿا. پاڻي هنن جو هلندو ٻار منهنجا ويهجن ٿا الائي ڪنو پاڻي اٿن الائي ڪهڙو پاڻي اٿن خبر ته پئي. ٻي ڳالهه تون شادي شده آهين نه؟ ها. دريون دروازا بند ڪري سمهندو ڪر سڄا آواز اسان ڏي ايندا آهن. ۽ وڙهندا آهن پاڻ ۾ زال مڙس وڙهندا آهن سڄو ڏينهن گاريون ڌڪ. اهي سڀ ڪجهه اسان ڏي آواز ايندا آهن. در دريون ته بند آهن چاچا. پوء توهان ۾ انرجي آ سائين آواز اسان ڏي ايندا آهن. جهڙو ڪندا آهن جيڪو به سڄو مان ٻڌندو آ سائين هنن جو. وڏو هنن آزار ڪيو آ پاڙي ۾ ڪجهه خيال ڪيو پاڙي وارن جو. نه نه بلڪل ڪنداسين اڄ ماشاءالله اسان محمد حسين قادري جون سڪون ٿا لاهيو توهان ته سائين. الله جنت نصيب ڪري اهو به وڃي دڙڪا ڏيندو هو اسان کي. سائين ماشاءالله ٿورو مهمانن سان ڳالهايون اسان جا به مهمان آهن. ڀلي ڀلي. اسلام ۾ 4 شاديون جائز اٿئي. جي بلڪل. هڪ ٿيل آ منهنجي. پوء ڇا ارادو آ توهان جو؟ اسان جو ڪم آ آفر ڏيڻ. چچا. انسان پهريان پنهنجي عمر ڏسندو آ پوء آفر ڪندو آ. سائين عمر تي ڳالهه ياد آئي. چچا. آڪاش انصاري صاحب به ويٺو آهي هڪڙو منٽ بيهه توکي ٻڌون ٿا پوء. آڪاش انصاري صاحب هاڻي هاڻي مان حڪيم ڏانهن ٿيندو ٿو اچان. ميڊيڪلي هڪڙو مسئلو هيو. حڪيم مان کي مسئلو ٻڌايو. مان اٿيم. ان مسئلي ٻڌڻ کان پوء مون کي آڪاش انصاري جون لائينون سمجهه ۾ آيون، اسين بس رهياسين اڌورا. او چاچا، اسلام ۾ 4 شاديون جا ٿيل، منهنجي هڪ به ناهي ٿيل، منهنجي پاڻ هڪ ٿي. هڪڙو ڪم ڪر، منهنجي نالي به ڪڏهن ڪڏهن بند ٿي ٿئي، هيڏي ته کوليان. سائين مان آڪاش انصاري صاحب جو وڏو پرستار آهيان. اڇا. لفظ محتاج هوندا آهن ته ڪڏهن ته سائين قلم کڻي ۽ اسان اچون سائين ڏي. واه واه بلڪل. آڪاش ۾ چنڊ تارا گهڻا، سنسار ۾ سونهن وارا گهڻا، واه واه. هن شهر ۾ ٻيا به پيارا گهڻا. واه واه. بس توکي وڻان، بس توکي وڻان. بس توکي وڻان. هاڻي اسان هلون ئي ٿا. مهرباني چاچا. ٻئي دفعي جيڪڏهن موٽر جو تون بند نه ڪيو نه پاڻي. نه نه مان هلائيندم ئي نه موٽر. ته پوليس نه آرمي ڪاهي ايندومانء در تي. نه نه مان هلائيندم ئي نه موٽر. وڏي مهرباني.